Coucou tout le monde, مساء الخير عليكم، مرحبا بكم، soyez les bienvenus sur ma chaîne. Donc اليوم نروحو نديرو وصفة سريعة. هنا عندي دي اسكالوب تاع البولي. فوالا صدر الدجاج فوالا ان بو ماشي حاجة. ونروحو نديرو لي زيبيس. لي زيبيس عندي فلفل كحل شوية توم، عندي لي زيبيس تاع الشاورما. Donc des épices, on va ajouter des épices, du poivre noir, des épices spéciales poulet, shawarma et de l'ail et un peu de sel, شوية ملح. Après نضيفو مغرفة تاع la moutarde et شوية الجو تاع القرص. Donc après on ajoute une cuillère de moutarde et un peu de jus de citron. Et on va bien mélanger, on va laisser de côté. نخليو l'escalope ديالنا كي نخلطو كاع كلش. نخليو لي زيسكالوب ديالنا دو كوتي. دونك هادو لي زيسكالوب تقدروا تبريباريوها ا لافونس دون باغ اكزومبل دون جورني، سينون تقدروا ديروه لو جور ميم هكداك. سي با اوبليجي يعني يكون ا لافونس دو دي زور هكا. وهنا كي يوجدوا كاع لي زيسكالوب ديالنا نروحو نقليوهم. دونك هنا عندي زيت الزيتون، لازم دو لويل دوليف. اي ابري نديرو لي زيسكالوب ديالنا يقليو. on va les laisser cuire. On va cuire nos escalopes. دونك نخليوهم بيان يلفون لازم يكون يوليو هكا الكوتي هذاك يولي احمر. يلفون بيان كوير. دونك هاد لا روسيت تقدروا تاكومبانيو به اون بوري، لا بوري ولا لي سالاد. هاد لاصوص تجي بزاف بنينه هاد لاصوص. دونك انا جي ريفيزيتي شويه لا روسيت، جي شونجي ان بو شويه. دونك دوك تشوفوا نخليو يقلي لي سكالوب ديالنا. كي يقلي كاع دونك اون فوا كوي اون فا روتيري لي سكالوب ديالنا، نحيو لي سكالوب ديالنا. اي لا نضيفو فرماج عند زوج ولا ثلاثه، ان بو دو بتي سويس. هذا بتي سويس تاع الدراري صغار. فوالا ديروا زوج ولا واحد، انا كانوا عندي واحد برك في الدار. ديروا زوج سي انكور ميو باش تجيكم بزاف لاصوص. دونك ان بو دو بتي سويس et du fromage. Donc on va bien écraser. لازم الفرماج هذاك يذوب مع لي بتي سويس. après نروحو نضيفو شويه تاع الماء. après on ajoute un peu d'eau, juste un peu شويه برك. l'eau il est obligatoire dans cette recette. et après نرجعو لي اسكالوب ديالنا يطيبوا شويه مع لاصوص، juste شويه يغليو une fois deux fois c'est bon. donc on ajoute nos escalopes. دونك هاد لا روسيت au lieu ديروا لا كريم ليكيد ديروا هذه تجي بزاف بنينه. كرويي موا الي تري تري بون، الفو ليسي لازم تجربوها. دونك هنا غلات شويه لاصوص ديالنا ولات ثقيله. دونك لا سي بون اون فا ايتندر نروحو نكملو لا روسيت ديالنا. هنا عندي بطاطا غليتها بالماء مع الملح، شويه ملح كوم نورمال. اون بطاطا نورمالمون موالفين حاجه سهله. دي بوم دو تير كوي افيك دو لو دو سيل. ابري كي تكون سخونه هكا نضيفو فرماج مارغارين، لا كريم دو فرomage فري ولا عندكم سي با اوبليجي، شويه ما هذاك اللي غلينا به البطاطا وشويه حليب. et on va écraser avec un batteur ou un mixeur واش حبيتو. donc les pommes de terre on va ajouter du fromage, de la margarine, un peu de lait et on va écraser. donc هنا عندي un plateau نضيف البطاطا ديالي لا بوري ديالي. donc on peut dire c'est une purée mais انا j'ai changé parce que à chaque fois ندير la purée à chaque fois ندير لا بوري. à chaque fois يخلص لي سكالوب باغ اكزومبل يقولوا لي انا ما ناكلش لا بوري وحدها هكا بهذه الطريقه بقات لي توت لا جورني، كلاو في 12 كلاو العشيه et tout le monde est content. donc voilà c'est mieux, c'est plus pratique. فوالا دوكا نديرو لي سكالوب ديالنا قطعتهم بتي مورسو. ابري نضيف شويه شيدار ولا عندكم سي با اوبليجي ونعاودو نديرو اون كوش دو بوري. فوالا on remet la purée. Donc au milieu, on a coupé en petits morceaux nos escalopes avec la sauce et on a mis au milieu. Et là, on va ajouter sur notre gratin du cheddar râpé. Des fois شوية cheddar ماشي اوبليجي ثاني كاع على بالكم كيفاش واش عندكم في الدار. انا كان عندي شويه جي اجوتي باش يولي هكا دوغي. سينون تقدروا تضيفوا بيضه لا بوري ديالكم، سينون سا فا يدي اوسي باش يولي دوغي.
نديرو في الفور et après on revient. Donc voilà le plateau ديال la purée ديالنا, on peut dire la purée راهي واجده. C'est pas un gratin mais ça ressemble. Donc de toute façon جات بزاف بنينه, كلاوها كاع, و tout le monde est content parce que كلاوها à midi, كلاوها ما قالوليش لا بوري وحدها. voilà c'est une très bonne recette. على بالي قتلتكم مع البطاطا مي هذا برك لي ياكلوه, la plupart ياكلوا بزاف البطاطا. voilà de toute façon نتلاقاو ان شاء الله pour d'autres recettes et à très bientôt et merci d'avoir regardé la vidéo.